السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آج عربی قاعدہ کا ہم چھٹا درس ہے یہ ہمارا، جس کے اندر ہم دمہ کے بارے میں پڑھتے ہیں. دمہ کو پیش بھی کہا جاتا ہے. تو حرکات کتنے قسم ہیں؟ تین قسم کے ہیں حرکات. ایک فتحہ جسے زبر کہا جاتا ہے، دوسرا کسرہ جسے زیر کہا جاتا ہے، اور تیسرا ہے دمہ جسے پیش بھی کہا جاتا ہے. ہم دیکھیں گے حرف کے اندر اگر ہم دمہ لگائیں تو حرف میں کیا تبدیلی آتی ہے. تو شروع کرتے ہیں. با دمہ بو، اس کو با پیش بو بھی پڑھتے ہیں. تا دمہ دو تو، اس کو تا پیش تو بھی پڑھتے ہیں. سا دمہ سو، جیم دمہ جو، ہا پیش ہو، خا پیش خو، دال پیش دو، زال پیش زو، را پیش رو، زا پیش زو، سین پیش سو، شین پیش شو، صاد پیش سو، دوت پیش دو، تا پیش تو، ضا پیش زو، عین پیش عو، غین پیش غو، فا پیش فو، قاف پیش قو، کیف پیش کو، لام پیش لو، میم پیش مو، نون پیش نو، واو پیش وو، ہا پیش ہو، حمزہ پیش او، حمزہ پیش او، یا پیش یو، یا پیش یو. اچھا، اب ہم تھوڑا پریکٹس کرتے ہیں، تمرین کرتے ہیں مختلف حروفوں کے ساتھ. با پیش بو، ہا زیر ہی، تا زبر تا، بو ہی تا، خوف زبر خا، با دمہ بو، سا زبر سا، خبو سا، کاف زبر کا، سا دمہ سو، را زبر را، کثورا، جا پیش جو، ہا زیر جا، جیم پیش جو، عین زیر عی، لام زبر لا، جو عیلا، ہا پیش حو، شین زیر شی، را زبر را، حشیرا، خاف پیش خو، لام زیر لی، قاف زبر قا، خلیقا، دال پیش دو، عین زیر عی، یا زبر یا، دعیا، ذال پیش ذو، کاف زیر کی، را زبر را، ذکیرا، را پیش رو، سین پیش سو، لام پیش لو، رسولو، را پیش رو، با پیش بو، عین پیش عو، ربعو، سین پیش سو، قاف زیر قی، تا زبر تا، سقی تا، حمزہ زبر ع، عین زیر عی، ضا پیش ذو، عی ذو، صاد پیش سو، حا پیش حو، فا زیر فی، سحو فی، داد پیش دو، را زیر ری، با زبر با، دوری با، تا پیش تو، با زیر بی، عین زبر ع، تو بی ع، عین پیش عو، فا زیر فی، یا زبر یا، عفیا، فا پیش فو، عین زیر عی، لام زبر لا، فعیلا، قاف زبر قاف پیش قو، تا زیر تی، لام زبر لا، قتیلا، کاف پیش کو، تا زیر کی، با زبر با، کتیبا، لام پیش لو، عین زیر عی، نون زبر نا، لعینا، میم پیش مو، نون زیر نی، عین زبر ع، منعا، نفخا، وضعا، واف پیش وو، ضاد زیر دی، عین زبر ع، وضعا، وجیدا،
واو پیش وو جیم زیر جی دال زبر دا وجیدا وهو واو پی واو زبر وا ہا پیش ہو واو زبر وا وهو